ٿورائتو آهيان. اي سائين پهلوان پهلوان منٺار منٺار بگٽي ۽ پهلوان سرحد ڪوش وڏي جوڙي ها انعام ڏيو بگيري کي. وڏي جوڙي وڏي جوڙي وڏا ٻئي رستم وڏو نالو. منٺار هڪڙو منٽ ۾ قسم اٿو مولا جو جهڙي جوڙي وڙي ته هٿ مٿي ڪري نعرو ٿو ٻڌايو. نعرو حيدري! ان اهو نعرو نه لڳو آهي، نعرو اهڙو ٻڌايو، هيڏو خبر پوي سڳين ۾، هيڏو خبر پوي خيرپور ۾، هيڏو خبر پوي ڪنڊياري ۾. دستگير جو ميلو هلي ٿو، جيڪو صحيح نعرو نه هڻندو، الله ڪندو جليبي پيٽ ۾ سور وجهندو. هٿ مٿي ڪري نعرو ٻڌايو، نعرو حيدري! هڪڙي تاڙي وڄايو، تاڙي ٻئي گوبر پهلوان ملندا وڙهن. جهڙو ڪو ڇاڪرو بگٽي آ، قسم سو مولا جو، اسان مل اسان پاڻ کي پهريون مان چوان، اسان ته چوان ته روشي ڪوڏيا، پر نه پاڻ کي ڀلي قدر کي ڀلي قسم سو مولا جو، ٻئي ببر شير پهلوانن جهڙو ڪوش آ، تهڙو بگٽي آ، هڪڙو رستم آ، اسان جي سنڌ جو ٻيو آ پنجاب جو، استاد جبار انهن کي خبر آ ته هي ڪيڏا پهلوان آهن. اهو ئي ڪوش ڏهه 10,000 وٺي پوء ايندو آهي، اهو ئي منٺار ڏهه 10,000 وٺي پوء به هلندي ويندو آهي. خدا جو قسم آهي اهو دستگير جا رنگ آهن. هن ميدان تي اهي پهلوان پهتا آهن ته 1300 رپيا پڻ ٿورو آهي. ٻئي صابرين پهلوان آهن، نه هو هو وارا، نه مشڪري وارا، نه ڊرامي وارا، ٻئي ڀلا پهلوان آهن. تاڙي وڄائي وجهو هاڻي الائي سڀ تاڙي وڄائين ته دل بيٺو. جنهن شوقين کي رکڻو هوندو رکندو. مان سلام پيش ڪيان ٿو استاد اي محترم غلام شبير ميراسي هاڻي ميراسي اي سو روپيا بل زوار جو استاد جبار استاد هل هاڻي بچا ها ها سخت مقابلو اهڙي نياڻي کي مان منهن ڪارو ڪيان. سخت مقابلو سخت مقابلو هي 100,000 امير بخش جو هاڻي بل گهڻو ٿي ويو سخت مقابلو هي قنڌار آ. هن جو پهلوان پهلوان سلام ڪوش ڪوش ۽ ٻڍي تاڙي وڄايو تاڙي. خدايا شيدي مون کي هار پارايو آ هن جو سهرو آ ڪوڏو شيدي ها ڀلو اوطاقي آ مان مهمان ٿيو مون کي گهر ويهاريس پاڻ ٻاهر هليو پهلوان. مڪتي هي ملڪي پري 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 اعجاز ملڪي بل آ 1300 گهڻو سان به سو وڌا ملي 1300 بل اهو ٿورو آ اهو بل صفا ٿورو آ. بابا هاڻي ڳالهه ٻڌ هيڏي حاجي پريشي پريشي اشفاق صديقي، پهلوان منٺار ۽ پهلوان سلام ڪوش، مان سائين بابا سيد علي انور شاهه بادشاهه جو تمام ٿورائتو، قابل احترام آهن سيد منصور شاهه گڏيجي، واه محمد خان واه فل فل آ پهلوان بگٽي واه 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 پٽ واه. دوستو هي شينهن آهن. هن جا جاٺن وڻ کي لڳي ته وڻ ڪري پوي. انعام ڏيو ڪوش کي، انعام ڏيو سلام کي. ائين نه جهڙي مل ٿئي آ. الله علي کي مڃيو ته مٿي هٿ ڪيو. الله علي کي مڃيو ته مٿي هٿ ڪيو. نعرو جي نعره حيدري. هاڻي سلام کي ڪوئي نه خالي وڍائي. اچي پالان. وو منگلهار فقير هڪڙو منٽ ته صبر ڪجان. وو شوقينو! الله کي مڃو ته هڪڙو منٽ خاموشي ڪيو. بابا هي آ حاجي محمد خان ڦل. هاڻي منهنجو عرض آ محرم کي ۽ جبار کي ته هن کان سواري رهجي وئي آ. هن ميدان تي گهرائي ته سواري مان ڪرايانس. تاڙي وڄائي هڪڙي ڀلي آ ڦل ميدان تي خبر پوي ته سواري ڪرائي آهي. اچ ته خبر پوي نه. انعام ڏيو ڪوش کي خدا جو قسم آ مرکن کي به انعام ڏيو پاڻ کي ۽ ڪوش کي انعام ڏيو بوسڪي بوسڪي ۽ اوشاق سولگي. ٺيڪ آ ٺيڪ آ دوستو استاد جبار آيو آ پاڻ ديدار آيو آ ته مون کي ڌڪ لڳي پيو آ پوء مل رهي پئي آ تان ٿيٻي کي انعام ڏي ڀلي وٺي وڃي هل هل امين. هڏي هيڏي. بيهو بيهو شيدي شيدي چئي ٿو منهنجي ٻچي جي ڳالهه ڪر. ۽ سلام انعام ڪونه ٿو ڏي ڪوش هو وڃي ڪپڙن تي ويٺو آ. سلام توکي قسم آ پنهنجي ماء جيجل جو ۽ مهمان به آ ملهه به آ. الله علي کي منجهه تان مٿي هٿ ڪيو مٿي هٿ ڪيو. هاڻي نعرو هڻيو مولا نعره حيدري سلام اٿي آ تون اٿي آ بابا توکي ڪوئي خالي نه ڇڏيندو توکي قسم آ مولا جو اٿي آ هتي سڀ سخي آهن اي سنڌ اسان جي مهمان نواز آ سنڌ کي نه لڄايو انعام ڏيو اٿي آ ۽ وڇون کي ڏيو جنهن وٽ آهي ته ڏيو جنهن وٽ نه آهي اهو ڌڪو ڏئي ڇڏيس. پهلوان بوسڪي. بوسڪي ۽ امين کي ڏيو دلدار ٽئي چڪرايو مون ڏي. بوسڪي بوسڪي حبيب. بوسڪي جي مان به ڳالهه ڪئي مولا جو قسم ٿوري آ اگر تاڙي نه وڄائي ڪو جي لاء سڀ تاڙي وڄايو توکي به امڙ جو قسم ڏيو امڙ کي نٿو مڃين ها امڙ جو واسطو انعام نه مليو ته پوء. بابا ڳالهه ٻڌ نه مون کي مان قسم سان پير ۾ ٺيڪ ۾ ڌڪ لڳو آ اهو نه مون وٽ ادا ڪوش جو قدر ڪيو ڪوش ڀلو پهلوان آ سڀ قدر ڪيو ڪوش جو وڃو ٿا. منهنجي سڌر کي اپيل آ اهڙي مل جي مٿو ڏاهپ مينهن پيار مٺا نه ڪيو هي دستگير جو مل آ سلام وڃ وڃ سلام توکي ڪوئي ادا بچا بچا تاڙي وڃو هوڏي هوڏي سان. سڀ ڪٿي به توکي سڏين ٿا. وڃ تون وڃ، توکي جي شام تائين انعام نه ملي، مون کي جهڙي وڻي تهڙي ڏي. پهلوان بوسڪي، بوسڪي، بوسڪي ۽ پهلوان اي اوشا سولنگي، اوشا کي بوسڪي، بوسڪي انعام ڏي سلام کي، انعام ڏيو ڪوش کي. پهلوان بوسڪي ۽ سڀاڻي ايندو هن ميلي جو مالڪ قاضي آ سرپرست اعليٰ سيد بگن شاهه ۽ سيد فضل علي شاهه جيلاني ايم اين اي بوسڪي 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 ۽ پهلوان سولنگي انعام ڏيو ڪوش کي واهه بوسڪي واهه تاڙي تاڙي بوسڪي لاء هاڙي پٽ هاڙي بوسڪي پهلوان شيدي شريف خان پهلوان حسين مغيري. ڇو ته شريف منهنجو شاگرد آ ۽ وڙهي ٿو ٿيٻي سان منهنجو پلان ٿو وڙهي منهنجو شاگرد آ واڻ اهي ٻئي سنڌ جا آهن ۽ سلام کي انعام ڏيو مرکنڊ جو قدر ڪيو الله کي مڃيو مرکنڊ ملا هاڻي عرفان مرکنڊ اچي حسين مغيري. ٻڌو ڀلي جوڙي آ. پهلوان مان وڏي ضمير صاحب اسان جو تمام ٿورائتو آهيان ۽ زوار امير بيگ اوٺاڻ جنهن جو هوٽل آ داتا مالڪ زوار امير بيگ جنهن جا ڀورکي ۾ پنج محترم جناب حاجي مرکنڊ رياض ۽ قدم علي وساڻ برجي واه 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 اڙي واه ٿي ڀاء واه ٿي ٻيلي تاڙي وڄايو. تاڙي وڄائي انعام ڏيڻ هاڻي توهان جو ڪم آ باقي ٿوڏي ڪروڙ جي مل ڪئي آ ايئن واڙ کي ڪنهن نه ماريو آ انعام ڏيو پهلوان ڪوش کي انعام ڏيو پهلوان ٿيٻي کي انعام ڏيو ٿيٻي کي ٿيٻي کي انعام ڏيو اڳاڙي به تاڙي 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 اهي تو شوقين اهي تو شوقين اهو استاد غلام شبير ميراسي لڳي تاڙي اهڙي استاد غلام شبير سڀ تاڙي وڄايو. اڄ سڀ استاد غلام شبير مراسي ٿي وڃو تاڙي وڄايو تاڙي. ۽ قابل احترام سيد علي انور شاهه بادشاهه جو ٿورائتو سيد سهڻو سيد منصور شاهه مون کي زوار 500 انعام ڏنو آ زوار امير بيگ وساڻ پهلوان مغيري ۽ پهلوان ملاح مغيري ڪراچي جو انعام ڏيو انعام ڏيو دوستو انعام ڏيو انعام ڏيو انعام ڏيو پهلوان ٿيٻي کي انعام ڏيو ڪوش کي پهلوان مغيري آ آ هڻ هڻ بس بس تاڙي واه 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 مغيري. اي ملاح! واه! واه مغيري اگر ڌڪ ڪو ڇڏي پيو اگر اي بچايو ته نه مڙي. پهلوان پهلوان تنوير ۽ عابد ڪوري. اڃا مان مگهه جو ساهه پٽيان ٿو وڃي ڪوش وڙهي. هل نعري حيدري. سڀاڻي هاڻي هڪ منٽ خاموش. دوستو! ڪوشل انعام جو ميلو ڪير نه ڀڃي، ڪوشل امتياز خان جو آ، سڀاڻي وڏا سيد ايندا. ڀڳل سائين، فضل سائين ٻيا به ننڍا وڏا سيد ايندا. انشاء الله مان ته مٽ مائٽن ڀائرن کي وٺي اچو. سڀاڻي سامهون ڪو سڀاڻي ڪو محمد خان ڦلجو ٿيندو ته ڀئي تاڙي وڃايو ڪندو مولا جو. ۽ ٿيٻي کي انعام ڏيو. پهلوان وڇو ۽ رناگ ڪوري ۽ پهلوان ملاح انعام ڏيو ٿيٻي کي. جيڪا اسان ۾ ڀڳ لڳي پيو آ ان جو سواگت هجي ها ٿيٻي سان. هي هيو پهلوان ها تنوير ها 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 وڇو ها. بس بس چڙي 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 چڙي. تنهنجو ڪهڙو ڪم آ وڇو ملهڙ تون ڪيلا گڏ ٻيو ڪم ڪر سني وارو. پهلوان.